पीर बनाओ नस कर नस मजबूर हो अगर कोई भी तास रूप ओस करम ना सूर हो गड़ बनी ओस तम पीर कुछ का नाकली तास ओस कस पजी तो क्या बात कर में आंच मार भाई कस यत्ती को फान को दाओ अस्सलाम वालेकुम पीर साहब گردن پھٹرو ون سا نہ ون تی قصر کتک بوائے ہند ڈن کلک وڑ ہند برن کلک ون کھا پتل کن تائز پتل کت لگے میری سا تائز وچھ سا مس پائے یور وات پگہ کھانا کھانا عاشق نہ وقت خواب مز خواب مز کیا ون دپان پار وتھان چھ نا ول بہ دمے پڑھ دپان سنیو چون محبت یار ہو ہزارو غم کرم در بدر میا سنیو چون محبت یار ہو غم میں چون رود لال ون یار اچھا میں گیا تو کی ریکارڈ یاد نہ نہ اسی کے تھا ایک مزہ تو میں یہ صحیح ہے بنا بھی تو ہے واٹس ایپ پر تراوی بھی لکھ تو تادی زال پتہ نہ نہ میں یہ تھا کہ واٹس ایپ پر تل کے فائدہ تے لے بتل نیٹ پہ تھی وچھا اس تو وال دیکھ کی میں تہ وا تگہ نا مت کر بایا کیز کہ بہت ڈیجیٹل پیئر نئے زمان آن لائن پیئر گو پانے پونس تہ رٹان آن لائن نا ہاں رٹ بہ نقد رٹ یہ ما کی موبائل چون واریہ رت نا میجک نا اتنی بہ سا کرے اچھک نا ڈجٹل پیئر ڈجٹل رٹن خطر دن خطر رٹن خطر پانا چون کت کن لگو میم پونس اخ دیت میم بی نیو تائز ثم بلا یہ کت دس تائز میں تو بات لکھ تم سی کیا گس مکر تھی سور ہو پیر ہو زندگانی رود للون پیر ہو دوستو شریف ام ون نہ کیمس لجائے تے سارے پائے تو ات اس میں ائی لانی ہوں وے گس نہ کان تروشن سون نو ویڈیو اچھا امید تہ آپ پسند اگر پسند آو لائک کرزیو شیئر کرزیو بیٚیہِ کرزیو چینل ضرور سبسکرائب اگر یہ ویڈیو تہ پسند آو کمنٹ کرتھ ؤنزیو ضرور